کي آگاهه ڪنداسين، پوليس ڪراچي کي وڏي تباهي کان بچائي ورتو، گارڊن جي علائقي ڌوٻي گهاٽ مان وڏي انگ هينڊ گرينيڊ هٿ ڪيا ويا آهن، پوليس موجب ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي 17 دستي بم هٿ ڪيا ويا، جن کي بم ڊسپوزل اسڪواڊ جي مدد سان ناڪاره بڻايو ويو آهي. ڪراچي پوليس وڏي تباهي کان بچائي ورتو، گارڊن جي علائقي ڌوٻي گهاٽ مان وڏي انگ ۾ هينڊ گرينيڊ هٿ ڪيا ويا، پوليس موجب ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي 17 دستي بم هٿ ڪيا ويا، جن کي بم ڊسپوزل اسڪواڊ جي مدد سان ناڪاره بڻايو پيو وڃي. پوليس ڪراچي کي وڏي تباهي کان بچائي ورتو، گارڊن جي علائقي ڌوٻي گهاٽ مان وڏي انگ هينڊ گرينيڊ هٿ ڪيا ويا آهن، پوليس موجب ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي 17 دستي بم هٿ ڪيا ويا، جن کي بم ڊسپوزل اسڪواڊ جي مدد سان ناڪاره بڻايو پيو وڃي.